السلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي ڪدو جي سويٽ ڊش هم لوڪي کا ميٺا بنا رهي هين جو لمبي لوڪي هوتي هي يي کير نهين هي يي حلوا نهين هي يي ايڪ ميٺي ڊش هي ٺيڪ آ هي ڪدو جي سويٽ ڊش ان جي لاء هي 2 ليٽر کير آ مون وٽ پيڪيٽ وارو ان کي مون ننڍا ڦوٽا وجهي ڪڙهڻ جي لاء رکيو آ ميري پاس يي 2 ليٽر دودھ هي جو پيڪيٽ کا دودھ هي پيڪيٽ کا مين اس ليي ليتي هون ڪي يي گاڙها هوتا هي اور اس کو بهت زياده پڪانا نهين پڙتا اگر هم کلا هوا دودھ لينگي تو اس ۾ مسئلا هو جاتا هي ڪي وو پتلا ڪڀي ملتا هي ڪڀي ڪيسا هوتا هي ٺيڪ آ سو هن ۾ 4 ڦوٽا ننڍا يي ديکين 4 يي ڇوٽي الائڪي الائچي اس کا منه کول ڪي ٿوڙا سا پورا نهين کولا ذرا سا کول ڪي الائچيون کو 4 الائچيان مين ني اس ۾ ڊال the هين اور يي دودھ ابل رها هي اس کو هم پڪاتي رهين گي اتني دير ڪي يي گاڙها هو جائي ايتري دير اسان هن کي پچائينداسين هي گهاٽو ٿي وڃي تقريبن اڌ رهجي ويندو. ان سان گڏ هي هڪ ڪلو ڪدو هيو مان وٽ ڊگهو وارو ان کي ڇليو ڪٽيو ۽ ڪدوڪش ڪري بوائل ڪيو آ ديکين يي ايڪ ڪلو لوڪي ٿي ميري پاس لمبي والي اس ڪو ڇيلا ڪاٽا ٽڪڙي ڪر ڪي ڪدوڪش ڪيا يي مين ني اليڪٽرڪ ڪدوڪش سي ڪيا هي آپ هاٿ والي سي ڪر سڪتي هين اليڪٽرڪ هو تب ڀي ٺيڪ هي ٺيڪ هي اب اس ڪو مين ني پاني مين 10 منٽ ڪي ليي بوائل ڪر ديا هي سب سي پهلي هم پاني کو بوائل ڪرين گي ڦر اس مين لوڪي ڊال دين گي اور 10 منٽ اس کو ابال لين گي ٺيڪ آ پاڻي اوٻاري جڏهن ٽچڪي اٻري ته ان ۾ اسان هي ڪدو ڪدو ڪدوڪش ٿيل ڪدو وڌوسي ۽ ان کي بوائل ڪيو هاڻي اسان هن کي ڇاڻينداسي هن جو پاڻي اهو هاري ڇڏڻو آ ابھی هم اس کو ڇلني ۾ ڇان ليتي هين يه پاني هم ڦينڪ دين گي يه اس ليي پاني ڦينڪين گي ڪي اگر ٿوڙا سا ڀي ڪسيلا پن هو تو وو نڪل جائي. اگر ڪدو ٿورو ڪسارو آ هلڪو ته ان جو ذائقو جي خراب نه ٿي وڃي جيئن اسان جي ڊش جو. ان جي لاء اسان هن کي بوائل ڪري اهو پاڻي هارينداسين. هاڻي هي ڪدو مون ڇاڻي ڇڏيو آ لوڪي ڪا پاني مين ني ڇان ليا هي تاڪي وو اس ڪا جو اگر اس مين ڪوئي ٿورا ڀي ڪسيلا پن هو تو وو نڪل جائي. اب مين اس ڪي اوپر ٺنڊا نارمل ايڪ پاني اور ڊال رهي هون. هن ۾ ٿورو نارمل مٿان ٻيو پاڻي به وجهو ته جيئن جيڪو به هن ۾ ڪسارائپ هجي يا پهريون وارو پاڻي اگر هن ۾ رهيل آهي ته اهو هن مان نڪري وڃي يعني هم اس ڪو ايڪ طرح سي ڌو لينگي جيسي زردي ڪي چاولون ڪو ڌوتي هين ٺيڪ آهي ۽ هاڻي هٿن سان دٻائي اسان هن جو سڄو پاڻي ڪڍنداسين هاٿون سي اب هم اس ڪو دٻائين گي تاڪي اس ڪا پورا پاني نڪل جائي ڦر اس ڪو هم دودھ ۾ شامل ڪر دين گي. هاڻي هنن کي اسان هٿن سان دٻائي دٻائي هن جو سڄو پاڻي ڪڍنداسين بلڪل نڪري وڃي پاڻي ان کان پوء هي ڪدو جيڪي آهن اسان کير ۾ وجهنداسين. هاڻي هن جو پاڻي مون نپوڙي ڇڏيو آهي پاني ۾ ني نچوڙ ليا اب هم اس ڪو ڊال رهي ہیں دودھ ۾ آهسته ڪر ڪي ٺيڪ هي اور اب يي پڪتا رهي گا دودھ ڪي ساٿ ساٿ اتنا ڪي دودھ آڌا رهي جائي. کير جيستائين ڪڙهي ڪڙهي اڌ ٿيندو تيستائين هي ڪدو ان ۾ پچندو رهندو. ان سان گڏ هتي مون هي پستا بادام ڇلي ڪٽي رکيا آهن. بادام اور پستي مين ني ساري رات ڀگو ديي ٿي اس ليي صبح يي آساني سي ڪٽ گئي اور جتني زياده دير ڀگوئين گي اتني يي فائن ڪٽنگ هوگي. پستا بادام سڄي رات ڀڄائي رکيا آهن صبح جو ڇليا ۽ ڪٽيا آهن ته ان ڪري هي ڏاڍا سنها ۽ سٺا ڪٽيا آهن جيڪڏهن هنن کي جيتري گهڻي دير ڀڄائيندو اوترو گهڻو هي سٺي نموني ڪٽبا. ۽ هي کنڊ آهي مرضي جي مطابق چيني حسب ضرورت لين گي اور چيني کا اصول هميشه يه هي ڪي اس ڪو اڇي طرح سي صاف ڪر لين ڪي اس مين ڪوئي ڪچرا ڪوئي ميلا دانا نهين هونا چاهيي ٺيڪ آ کنڊ هميشه صاف ڪري ڏسي چيڪ ڪري وجهو ته هن ۾ ڪو به ميرو کنڊ جو داڻو يا ڪو ڪچرو ڪنهن به طرح جو نه هجي هاڻي اسان انتظار ڪنداسين جيستائين هي اسان جو پچندو رهي کير ڪڙهندو رهي ڪڙهي ڪڙهي اڌ ٿئي ٺيڪ هي دودھ يه پڪ پڪ ڪي آڌا رهه جائي گا تب تڪ هم اس ڪو پڪاتي رهين گي. هاڻي کير اسان جو ميڊيم باهه تي پچي ٿو. آهستي آهستي هي کير جيڪو آهي اڌ ٿي ويندو. دودھ ميڊيم آنچ پي پڪ رها هي. يي آهستي آهسته پڪ پڪ ڪي آڌا رهه جائي گا. ۽ هيء جيڪا ريسيپي آهي اها مون پنهنجي مامي کان سکي ۽ منهنجي مامي سائوٿ افريڪا مان هڪڙي بوهري فيملي کان اها ڊش ٺاهڻ سکي آئي هئي ۽ مون پنهنجي مامي کان اها سکي. يي ميري مماني سي مين ني سيکي ٿي ڊش. اب ان ڪي ڊيٿ هو چڪي هي الله ان ڪي مغفرت ڪري تو وو سائوٿ افريقا سي ايڪ بوهري فيملي سي يي سيک ڪر آئي ٿي انهون ني گهر پي بنائي تو ڦر هم سب ني ڀي ان سي سيک لي تو مين ني سوچا يي شيئر ڪر ليتي هون ان ڪي ثواب ڪي ليي تو ان جي ثواب جي لاء مان هي شيئر ڪيان ٿي جيڪو سکي جيڪو ٺاهي الله سائين ان جو اجر ان جو ثواب منهنجي مامي کي پهچائيندو سو هي ڏاڍي مزيدار ڊش هوندي آهي اسان خاص ڪري ڪوئي الاهي اهم موقعو هوندو آهي ته ٺاهيندا آهيون سو اڄ منهنجي گهر ۾ آهي دعوت هي ڏسو هيڏانهن منهنجي گهر ۾ اڄ دعوت آهي ان لاء ٻيا به گهڻائي ڪم گڏ گڏ ٿين پيا سو هي اهتمام ان جي لاء آهي سڄو. ته ان لاء مان هيء جيڪا آهي سويٽ ڊش به ٺاهيان ٿي. तो ये कोई ख़ास दिन होता है तो हम बनाते हैं, तो आज दावत है इसलिए ये मैं बना रही हूँ। अभी हम इसको छोड़ देते हैं पकने के लिए। खीर पचे पियो, दूध अभी पक रहा है और जब ये पक पक के गाढ़ा हो जाएगा तो इसका कलर थोड़ा चेंज हो जाएगा। हिन जो रंग थोरो मटिबो, थोरो घाटो ऐं गहरो रंग हिन जो थी वेंदो। गॾु गॾु मां कोफ्ता ठाहियां थी। ये मच्छी फ्राई कंदसि और चिकन हांडी बना रही हूँ। और ये सारी चीज़ें मैं सारी रेसिपीज़ मैंने आप लोगों के साथ शेयर की हैं और सिर्फ मेरी ये लौकी की स्वीट डिश की जो रेसिपी है वो शेयर नहीं हुई, इसलिए ये मैं आज वीडियो बना रही हूँ। त मूं बाक़ी जेके कोफ्ता ठाहिणा आहिनि, मूंखे चिकन हांडी ठाहिणी आहे, मच्छी फ्राई करणी आहे, ॿियूं बि घणियूं शयूं आहिनि, पर उहे सभई मां तव्हां सां शेयर करे चुकी आहियाँ। हीअ मां तव्हां सां रेसिपी शेयर अञा न कई आहे, त एतिरनि ॾींहंनि में हीअ मां पहिरियों दफ़ो पई ठाहियाँ, इन लाइ हीअ अॼु मां हिन जी वीडियो ठाहियाँ थी। हींअर हिन में पिस्ता बादाम विधा आहिनि। अभी मैंने पिस्ता बादाम डाल दी हैं और ये थोड़े से मैंने बचाए हैं गार्निश करने के लिए, और चीनी अभी हम इसमें डालेंगे। ठीकु आहे, अञा ही पचंदो रहंदो। पिस्ता बादाम हिन में विधा आहिनि, खंडु पंहिंजे ज़ाइक़े जे मुताबिक़ विझो। ही पचंदो अञा ऐं खंडु जो पाणी बि हिन में निकिरंदो, चीनी भी अपना पानी छोड़ती है। तो अब ये पकता रहेगा थोड़ी देर और इसको छोड़ देते हैं हम। हाणे ही असांजो खीर पची चुको आहे, तव्हां ॾिसो हिन जो कलर चेंज थी वियो आहे ऐं हमेशा ही जेको साइड ते ॼमी थो वञे, ये जो साइड पे जम रहा है ना, ये खोया है, ये दूध पक पक के खोया बन रहा है। तो ये हमेशा आप खुरच के इसको जो खीर हो, कोई भी स्वीट डिश हो, उसमें शामिल कर लिया करें। ठीकु आहे, त हाणे ही पची वियो आहे, असां हिन जी बाहि बंदि था कयूं ऐं हिनखे असां कढूं था पंहिंजे बाउल में। बिस्मिल्लाह रहमान रहीम। कलर तव्हां ॾिसो थोरो पिंकिश, जीअं माए जो रंग हूंदो आहे, घाटे कढ़ियल खीर जो रंग हूंदो आहे, उहो हिन जो रंग आहे। जो खोए का कलर होता है, जब दूध पक के गाढ़ा होता है तो उसका एक गुलाबी सा रंग आ जाता है, त उहो हिन ते गुलाबी जहिड़ो रंग हिन ते अची वियो आहे। पिस्ता बादाम मां हिन में मिक्स कया आहिनि काफ़ी ऐं थोरा हिन जे मथां गार्निश कंदसि। मूंखे उमेदु आहे हीअ रेसिपी तव्हांखे ज़रूरु वणंदी, ट्राई कजो ऐं कमेंट में ॿुधाइजो त तव्हांखे कीअं थी लॻे, सुठी लॻी, मज़े जी ठही न ठही, या तव्हां ठाही त तव्हांखे कहिड़ा हिन ते फैमिली जा कहिड़ा रिमार्क्स मिलिया। ठीकु आहे न, सो इहो ज़रूरु ॿुधाइजो। असां हिन जे मथां विझूं था हाणे कुझु पिस्ता बादाम। हमेशा चवंदी आहियाँ प्यार सां खाधो पचायो, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, कमु प्यार सां कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो। अलाह तव्हांखे ख़ुशि रखे। वरी कंहिं ॿिए दफ़े कंहिं ॿी सुठी डिश सां, कंहिं कम जी वीडियो सां मिलंदासीं। तेसि ताईं इजाज़त ॾियो। अलाह वाही।